السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني
علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مولا بڑا غفور الرحیم ہے تو مولا بڑا غفور الرحیم ہے تو رحم کر دیا ذرا وی ناکنائے نافرمانیاں تیریاں سی کر دے پر تو رحمت دی نظری تک نائے اسی عیب کر دے پاویں تھک جائیے پر تو بخش دمول نہ تھکنا اے امت سمجھ محبوب دی کری الفت ورنہ جو چاہیں کر سکنا اے حضرات و حاضرین و سامعین اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا ہے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا حاجت روا اور حقیقی مشکل کشا ہے درود و سلام آقا دو جہاں امام الحرمین سید الثقلین جد الحسنین شفیع المذنبین رحمت للعالمین جگان پیر امام اعظم قائد اعظم مرشد اعظم رہبر اعظم ساقی کوثر شاف معاشر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے معزز سامعین حضرات و سامعات جس طرح گزشتہ خطبہ جمعہ نے تسی سورہ فاتحہ دی پہلی آیت دی تفسیر سماعت فرما چکے ہو آج سورہ فاتحہ دی دوسری آیت الرحمن الرحیم کہ رحمان رحیم کون ہے کینو کیا جاندے اس دے تحت اپنی یہاں گزارشات بیان کرانگا دعا ہے کہ اللہ پاک صحیح صحیح قرآن و حدیث دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرمائے الرحمن الرحیم اللہ تعالیٰ دے دو صفاتی نام نے جنہ دا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر کئی مقامات تے فرمایا اسی طرح قرآن پاک اندر اللہ تعالیٰ دے ہور بھی صفاتی نام بیان ہوئے نہیں مثلا الغفور العزیز الشکور الغنی الصمد الاحد الاحد
سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا انا للہ تسعۃ وتسعون اسمان من احصاها دخل الجنہ. اللہ مالک کائنات دے 99 نام نے 99 فرمایا جو آدمی اللہ تعالیٰ دے انہاں 99 ناماں نوں یاد رکھدا ہے اور اس دے مطابق اُدا عقیدہ بھی ہے فرمایا داخل الجنہ وہ آدمی جنتی آدمی ہے. اللہ تعالیٰ دے تمام اسماء الحسنیٰ دیاں کچھ خاص صفات نے کوئی بھی آدمی اپنا کوئی مقصد ذہن وچ رکھ کے اللہ تعالیٰ دے کسے نام دا ورد کردا ہے وظیفہ کردا ہے اللہ تعالیٰ ضرور بے ضرور اس آدمی دی مراد پوری کر دیندے نے. مالک کائنات دا ذاتی نام اللہ ہے. الہ ہون دے وچوں مشتق اس دا معنی ہے معبود جس دی عبادت کیتی جائے. واللہ اعلم علی ذات الواجب الوجود المستحق لجميع محامد. کہ لفظی اللہ ایسی ذات تے بولیا جاندہ ہے کہ جس دی اندر تمام قسم دیا صفات کمالات پائیاں جان اور اللہ تو علاوہ کسے بھی چیز اوپر کسے بھی مخلوق تے اللہ دا نام نہیں بولا جاندا. قرآن پاک اندر لفظ اللہ اللہ تعالیٰ دا جڑا ذاتی نام ہے وہ تقریباً 3260 مرتبہ آیا ہے. آئیے توجہ کریے رحمت اس دا مفہوم کی ہے وسعت کی ہے. جن آیت کریمہ دا تساں حضرت ہم نے تذکرہ کرنا چاہواں گا وہ الرحمن الرحیم اے دونوں ہی مبالغے دے سیگے نے. الرحمن دا معنی بے حد مہربان, الرحیم دا معنی نہایت رحم کرنے والا. دونوں مبالغے دے سیگے نے. دونوں اندر کثرت اور دوام دا معنی پایا جاندا ہے. رحم کی ہے فرمایا الرقت والتعطف اے نرمی دا نام ہے. اور توجہ کیجئے رحمت خداوندی انسان واسطے بہت بڑی نعمت ہے. مومن مسلمان
کسے ٹائم بھی اللہ پاک دی رحمت تو مایوس نہیں ہو سکدا. فرمایا وَمَنْ يَقْنَطُ مِنْ رَحْمَةِ رَبِّهِ إِلَّا الضَّالُّونَ. اللہ مال کائنات دی رحمت تو اگر مایوس ہوئے گا تو گمراہ آدمی ہوئے گا. صحیح ایمان والا مومن بندہ کدی بھی اللہ پاک دی رحمت تو مایوس نہیں ہوندا. مایوس کیویں نہیں ہوندا کہ اللہ پاک کے کائنات نے لوہے محفوظ اندر ایک بات لکھ دیتی ہے لما قضى الله الخلق كتب في كتابه فهو عنده فوق العرش ان رحمتي غلبت غضبي. اللہ فرما دینے او بندیو میری رحمت میرے غصے تے غالب ہے. میری رحمت میرے غصے تے غالب ہے. اس واسطے بھائی تھوڑی تھوڑی گال تو پریشان نہ ہویا کر. اللہ پاک تے اچھی امید رکھیا کر, رحمت دی امید رکھیا کر. آو اللہ پاک دا قرآن سماعت فرماؤ. اور اس لفظ الرحمن الرحیم اے قرآن پاک دیاں پنجا آیتاں اندر موجود ہے. اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں. اللہ پاک فرما دینے بسم اللہ الرحمن الرحیم وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَنُ الرَّحِيمُ. اللہ مال کے کائنات بیان فرما رہے نے فرمایا دنیا جہان دیو لوگوں وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ. تھوڑا سب دا الہ عبادت لائق ہے, تھوڑا معبود برحق ہے, ایک کوئی ذات ہے کیڑی ہے. ہوئی وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَنُ الرَّحِيمُ. او مال کے کائنات دی ذات ہے جیڑی رحمان وی ہے تے رحیم وی ہے. قرآن پاک دا دوسرا مقام اللہ پاک فرما دینے انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم. قرآن پاک دا تیسرا مقام اللہ پاک فرما دینے حامیم تنزیل من الرحمن الرحیم. اللہ تعالیٰ نے اس کتاب رحمان رحیم دی طرف نازل کیتا ہے. ایک قرآن پاک مقدس مطاہر کتاب ہے. اللہ رحمان رحیم دی طرف نازل شدہ ہے. قرآن پاک دا چوتھا مقام فرمایا ہوا اللہ الذی لا الہ الا ہوا عالم الغیب والشہادہ ہوا الرحمن الرحیم. اللہ پاک مال کے کائنات اپنی ذات دی پہچان کروا رہے نے فرمایا وَإِهُوَ اللَّهُ الَّذِي لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَالِمُ الْغَيْبِ وَالشَّهَادَةِ. اللہ پاک دی ذات برحق جس تو علاوہ عبادت دلائے کوئی نہیں. او کلہ مال کے کائنات عبادت دلائے کے عالم الغیب و شہادہ جڑا ساریاں لکیاں چھپیاں گلبتاں گلاں باتاں نو جان والے ہیں. سارے پوشیدہ کماں نو جان والی ذات و کونے ہوا الرحمن الرحیم.
اللہ مالک کائنات رحمان ویے رحیم ویے قرآن پاک دا پنجواں مقام فرمایا بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمين الرحمن الرحيم اللہ مالک کائنات نے قرآن پاک اندر 18 مقام 118 مقامات اپنی صفات الرحمن الرحیم دا تذکرہ کیتا ہے 114 مقامات ہر سورت دے شروع اندر بسم اللہ اور 5 مقامات جڑے میں تھوڑے سامنے عرض کر دیتے نے یعنی 118 مقام تے اللہ مالک کائنات نے اپنی صفت رحمان الرحیم نو بیان فرمایا اسے واسطے میرے دوستا آپ نے ابانو سامنے رکھ کے آپ نے مالک دی پہچان کریا کر اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ پاک فرما دینے قل یا عبادی الذین اسرفون علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ او جے میں ویکھا اپنے عمل ولے او جے میں ویکھا اپنے اللہ ولے اپنے عمل ولے تے کچھ نہیں میرے پلے جے میں ویکھا تیری رحمت ولے پھر بلے ہی بلے بلے میرے مالک دیاں رحمتاں بڑیاں نے عدل کریں تے تھر تھر کمبن او عدل کریں تے تھر تھر کمبن اونچیاں شاناں والے رحم کرے تے بخشے جاون میں جے منہ کالے اپنے رحم اپنے رحمان کولو امید رکھیا کر رحمت دی امید رکھیا کر کیونکہ مالک کائنات کول بڑیاں رحمتاں نے میرا رحمان رحمتاں دا مالک جگان دے پیر امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرما دینے اللہ پاک فرما دینے ان رحمتی میں اللہ پاک رحمت دے 100 درجے بنائے نے 100 حصے بنائے نے اور ان وچوں ایک حصہ اللہ پاک نے دنیا تے بھیجیا ہے او میرے دوستا ویکھدا نہیں ایک رحمت دا نتیجہ کہ اولاد اپنے والدین دے نال محبت کر دینے والدین اپنی اولاد دے نال محبت کر دینے چرند پرندر حیوانات اپنے جانور نال اپنے بچے نال محبت کر دینے پیار کر دینے آپس اندر محبت کر دینے پینا پراواں دا محبت اور پیارے اے اللہ پاک دی ایک رحمت دا نتیجہ ہے لیکن کل قیامت دا دن ہوئے گا جگاں دے پیر امام کائنات ارشاد فرما دینے اللہ تعالیٰ ایک اس رحمت نو وی نال ملا لین گے تے 100 رحمتاں درجے اللہ پاک دے کول پورے ہو جان گے تے مالک کائنات اپنے بندیاں دا حساب و کتاب لین گے اس واسطے میرے دوستا آپ نے اللہ کو اچھی امید رکھنی چاہی دیئے اللہ مالک کائنات رحمان ویئے اللہ مالک کائنات رحیم ویئے جیرا رحمان دا لفظ ہے اے سارے مسلمان واسطے سارے انسان واسطے کہ اللہ پاک رحمان ہے اللہ پاک سارے لوگ واسطے مہربان ہے او مسلمان بھی وچ شامل ہے او کافر بھی شامل ہے بے دین بھی شامل ہے لیکن جی رب رحمان دی صفت رحیم ہے اے صرف نیک لوگ واسطے فرمایا وکانا بالمؤمنین رحیم اللہ پاک مومن واسطے بڑے ہی رحیم نے اور اللہ پاک رحمان دنیا تے رحمان تے کل قیامت دا دن ہوئے گا رحمان دنیا و رحیم الاخرہ اللہ پاک آخرت واسطے رحیم ہو جانگے
یعنی رحمان دا لفظ عام ہے لیکن جر رحیم دا لفظ خاص ہے رحمان تمام انسانا واسطے رحیم صرف مومنا واسطے اللہ مال کے کہنا دا قرآن فرما اعلان فرما رہے ہیں فرمایا الحمدللہ رب العالمين الرحمن الرحيم اللہ مال کے کائنات کتنے رحمان نے کتنے رحیم نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے ایک جنگ دے موقع تے بہت سارے قیدی امام کائنات دی خدمندر پیش کیتے گئے اونا قیدیاں وچوں ایک عورت دا بچہ گم ہو جاندے اے عورت پریشان ہو کے اپنے بچے نو لب دی پھر دیئے کدی ادھر جا رہی ہے کدی ادھر جا رہی ہے اپنے بچے جدائی اندر بڑی پریشان ہے جڑا بھی بچے نو مل دے اس بچے نو اپنے سینے نال لگان دیئے اپنا دودھ پلانا شروع کر دین دیئے تے پھر غور نال ویکھ دیئے تے میرا بچہ نہیں اس بچے نو بٹھا کے پھر دوڑ لگا دین دیئے او میرے دوستا اپنے والدین دی قدر کریا کر اپنے ماں باپ دی خدمت کریا کر اگر ماں ماں دی قدر پوچھنی ہے اس گلیاں وچ ٹر دے پھر دے نوجوانوں گلیاں ٹر دے پھر دے بچے نو پوچھ لے جنہیں پھٹے پرانے کپڑے پائے ہوئے نے او جنہاں دی اماواں نے صبح دے ٹائم نہ اپنی اماواں اپنے بچیاں نو اٹھاندیاں نے انہاں دی صاف وردی پہنا کے انہاں دا منہ تو کے تیل لگا کنگھی کر کے خوبصورت بنا کے اپنے بچیاں نو سکول روانہ کر دیاں نے ایک او وی بچے پھٹے پرانے کپڑے نے پرا گندہ حال ہے بال بکھرے ہوئے نے تے گلیاں وچ رلدا جا رہے ہیں او اڑدے تکے ماردے او دکان دے کول دکاندار دے کول جاندے او دکان والا چڑکا ماردے او میرے عزیز اپنے والدین دی قدر کر لے اپنی ماں دی قدر کر لے ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی ہے جس دی چھاں ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی ہے جس دی چھاں در در تکے پینے او نانوں مر گی جس دی ماں او ماں باج یتیم نمانے او در در تکے کھاون او ماں باج یتیم نمانے در در تکے کھاون او کتھوں آون پیاریاں ماں جڑیاں پھڑ کے سینے لاون اس واسطے میرے برادر اپنے والدین دی خدمت کر لے اپنے والدین دی قدر کر لے جگان دے پیر امام میں کہنات اپنے صحابہ کو پوچھ دینے میرے صحابہ آتا رہونا حاجی ہل مراتا کیا تسیم ایس عورت وال ویکھ رہے جی اللہ دے رسول ایسی ایس عورت دا حال ویکھ رہے ہیں تے جگان دے بھی فرما دینے طاری حتن والا دا حافظ نار کیا اے عورت اپنے بچے نو اپنے ہتھاں دے نال جہنم اندر اگ اندر سجنا برداشت کرے گی فرمان اللہ دے رسول اللہ واللہ کدے بھی نہیں ہو سکتا ایدہ بچہ جس وقت دے نو مل جے یا اپنے بچے نو اٹھا کے اگ اندر پھینک دوے تے جگان دے پیر امام کین آدھر شاد فرما دینے اللہ ارحم لعبادہ اللہ ارحم لعبادہ من حازم بیوالدہ جگان دے پیر امام میں کہنا در شاد فرما دینے اللہ پاک دیو بندیو اللہ پاک اپنے بندیاں نالو اس تو بھی زیادہ رحم کرم کرنے والے نے
اس واسطے میرے عزیز اللہ پاک دی رحمت و مایوس تے نا امید نہیں ہونا اگر گناہ ہو جان غلطی ہو جان او تے اڑیا نہیں رہنا او تے مصر نہیں رہنا بلکہ فورن فورن مالک کائنات کولو اپنے گناہاں دی معافی مانگ لینی ہے اللہ پاک تیرے گناہاں نو معاف فرما دین گے اللہ پاک تیرے گناہاں نو معاف نہیں فرمان گے بلکہ تیرے گناہاں نو نیکیاں اندر تبدیل کر دین گے فرمایا الا من تاب و آمن و عمل صالحا فاولئک يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما اللہ مالک کہنا فرمان دینے میرے بندیا میرے در کے در تے آ کے ویکھ تے سہی اپنی اکھاں گلیاں کرتے سہی میں تیریاں تیرے گناہاں نوں نیکیاں نہ بنا دیاں تے مینوں رحمان کنے کہنا اس واسطے میرے برادر میرے دوست اپنے گناہاں دی معافی مانگ کے اپنے رحمر اپنے رحمان کولو رحمت دی امید رکھیاں کر اللہ مالک کہنا تیرے گناہاں نوں معاف فرما دین گے امام فخر الدین رازی رحمت اللہ علیہ نے تفسیر کبیر اندر ایک واقعہ نقل کر دینے کہن لگے ایک واقعہ پیارے پیغمبر دے صحابی نے بیان فرمایا جگان دے پیر جی فلان نامی ایک آدمی ہے او دی جان آخری سانس تے پہنچی ہوئی ہے لیکن او دی جان نہیں نکل رہی او کلمہ پڑھن دی کوشش کردا ہے او دی زبان رک گئی ہے او دی زبان کلمہ ادا کرن تو قاصر ہے جگاں دے پیر امام کائنات تشریف لے آئے جگاں دے پیر نے آ کے پوچھیا احاذا صلاتن کیا اے نمازاں پڑھنے والا سی جی اللہ دے رسول اے نمازاں پڑھنے والا فرمایا پوچھیا گیا کیا روزے رکھدا سی جی اللہ دے رسول اے روزے بھی رکھن والا اللہ پیارے پیغمبر نے پوچھا کہ آئے زکات ادا کرنے والا جی اللہ دے رسول زکات بھی ادا کرنے والا جگان دے پیر امام کائنات نے ارشاد فرمایا کہ آئے اپنے والدین دا نافرمان تے نہیں جی اللہ دے رسول اپنے والدین دا نافرمان امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اے دی ماں نو بلایا اے دی ماں نو آکھیا نی اللہ والیے اپنے بیٹے نو معاف فرما دے اپنے بیٹے نو معاف کر دے اے ماں کہن لگی میں نہیں معاف کرنا میں نہیں معاف کرنا توجہ کری میرے عزیز اے دی ماں کہن لگی اللہ دے رسول میں نے معاف نہیں کرنا اینے بڑا بڑا دل دکھایا بڑا تنگ کیتا جگاں دے پیر امام کائنات نے اپنے صحاباں حکم دتا او میرے صحابہ لکڑیاں اکٹھی کرو اور اگ جلاؤ جگاں دے پیر نو پوچھن لگی اللہ دے رسول اگ جلا کے کی کرنا جگاں دے پیر امام کائنات فرمان لگے اسیں ایسا تیرے بیٹے نو اٹھا کے اگ اندر پھینک دینا اے جلدی نال بولے اللہ دے رسول نا میرے بیٹے نو جلایا جنا میرے بیٹے نو ساڑیا جنا میں اپنے بیٹے نو معاف فرما دتا میں اپنے بیٹے نو بخش دتا تو جگاں دے پیر امام کائنات فرمان دینے اس وقت دی زبان تے کلمہ جاری ہو گیا جس وقت کلمہ مکمل ہویا دی روح پرواز کر جاندی ہے تے جگاں دے پیر ارشاد فرما دینے اللہ مالک کائنات اس نالو کہیں سے زیادہ اپنے بندے نال محبت کرنے والے نے پیار کرنے والے نے کہ اللہ مالک کائنات اپنے بندیاں نو عذاب دے سکدے نے اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا ما یفعل اللہ بعذابکم ان شکرتم و آمنتم و کان اللہ شاکرا علیما اللہ پاک کنے پیارے انداز دے نال اپنے بندیاں نال مخاطب ہے کاش تینو قرآن پاک دا ترجمہ آندا ہوندا تو اے سن کے تڑپ جاندا اللہ پاک فرما دے نے ما یفعل اللہ بعذابکم ان شکرتم و آمنتم
اللہ پاک فرماندے نے میرے بندیو اگر تسی میرا شکر کرو تے میرے تے ایمان لے آو میں تینو عذاب دے کے کرنا کیے اللہ اکبر اللہ فرماندے نے میرے بندیو اگر تو میرے تسی میرے تے ایمان لے آو میرا شکریہ ادا کرو میرے شکر گزار بندے بن جاؤ مینوں تھانو عذاب دے کے لبے گا کی میں تھانو عذاب دے کے کرنا کیے اس واسطے میرے عزیز اللہ پاک رحمان وی ہے مال کے کائنات رحیم وی ہے اللہ پاک رحمتان دے مالک نے اللہ پاک قدرتان دے مالک نے اللہ پاک کیسے مہربان نے اللہ پاک کیسے رحمان نے اے وی واقعہ تفسیر کبیر اندر موجود ہے جگان دے پیر امام کائنات دا صحابی ہے اے دا نام حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ جگان دے پیر نوے نال بڑی محبت ہے اے وی پیارے پیغمبر نال بڑی محبت کر دینے پیار کر دینے حتیٰ کہ جگان دے پیر نے نو اپنا بیٹا بنایا ہویا سی حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ اے بیان کر دینے ایک دن میں نو سفر تے جانا پیا گیا ایک منافق جیڑا نام دا مسلمان ہے میں نو اپنے نال تیار کر لیا کہ میں طائف اندر سفر تے جانا واں تو اے میرے نال چلنا اے چل دیاں بڑی گرمی ہے شدید گرمی ہے دوپہر دا ٹائم ہے ایک ویران جگہ آئی ہے اس جگہ تک نکا جا پپ کمرہ خستہ حال کمرہ ہے اے منافق حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگیا او زید بڑی گرمی ہے اسی ایتھے آرام کر لینے ہیں سورج تھوڑا ٹلے گا موسم ٹھنڈا ہوئے گا دن ٹلے گا اسی اپنا سفر جاری کر دیاں گے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے ٹھیک ہے لیکن جڑا منافق ہے ایدے دل اندر چورے اینوں نیند نہیں آ رہی حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح لیٹ دی جاندے نے سفر دے تھکے نے تے سو جاندے نے جس وقت ویکھیا حضرت زید بن حارث رضی اللہ تعالیٰ عنہ گہری نیند سو گئے نے اے کہن لگیا انہیں اپنے ارادے دے مطابق حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں مشکا بندنیاں انہ دے ہتھاں پیرانو بندنیاں تے بندیاں حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ کھل جاندیے فرمان لگے ہو میرے ساتھیاں کی پیاں کرنا ہے میں تیرے نال کچھ زیادتی تھی نہیں کیتی میں تیرے نال کچھ ظلم تھی نہیں کیتا میں نے کیوں مار رہے ہیں حضرت زید بن حارث رضی اللہ تعالیٰ عنہ نے کہنے لگیا تو میرے کوئی دشمنی نہیں لیکن میں نے تیرے محمد نال دشمنی ہے کیونکہ پیارے نبی رو تیرے نال محبت پیارے میں تیرے نو ماراں گا میں تیرے نو قتل کراں گا تے محمد صلی اللہ علیہ وسلم دکھ ہوئے گا استغفر اللہ تے میرا سینہ ٹھنڈا ہوئے جائے گا اور میرا مقصد کوئی نہیں حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ نے اس وقت ویکھی ہے اے منافق میں نو مارے گا ضرور مارے گا تیرنا دی زبان چو بے ساختہ نکل گیا یا رحمان وغسنی یا رحمان وغسنی الرحمان الشان دے عمال کا میری مدد کر حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ نو فرما دینے انہیں اس طرح تلوار سنتی ہے تے میرے مارن لگیا ہے اینو بار زوردار آواز آئی اللہ تقتلہ نا تقتلہ نا ماری نا ماری اے منافق دوڑ کے بار بیند ہے آسے پاس ویکھیا کہ آواز کدھروں آئی ہے اینو آواز مارنے والا بندہ کوئی نظر نہیں آیا اے کہنے لگا میں نے ایویں گمان ہویا دوسری مرتبہ پھر انہیں تلوار سونتی ہے مارن لگے ہیں پھر آواز آگئی ہے اے آواز تھوڑی اور قریب آگئی ہے اللہ تقتلہ لا تقتلہ نا ماری نا ماری اے کہن لگا ہے منافق دوڑ کے باہر جاندے ہیں پھر کوئی بندہ بسرو نظر نہیں آندہ ہے تیسری مرتبہ جس وقت تلوار مارن لگ دے ہیں پھر حضرت زید فرمان لگے یا رحمان وغسنی تلوار سنتی ہے فوری بارو آواز آن دیئے آواز جس طرح آ رہی ہے جس طرح دیوار دے نالی کو آواز آ مارے ہیں اے منافق قاتل بندہ باہر جاندے ہیں
ایک کوڑے تے ایک آدمی ہے تے کول تلوار ہے اے جاندے دا سر قلم کر دیندا ہے تے اندر حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ کول آ جاندا ہے آ کے کہن لگا تینوں کینوں پکارے ہے مینوں پہچاندا تو کون ہے جی میں نہیں پہچاندا فرمایا میں جبریل امین ہاں مینوں اونے بھیجیا جنوں تو پکارے ہے یا رحمان واغثنی جس وقت پھر تیرے تلوار ماری ہے اس پہ ستویں آسمان تے سا اللہ اکبر پہلے وار تے میں ستویں آسمان تے سا دوسرے وار تے میں پہلے آسمان تے آ گیا سا تے تیسرا وار جس وقت کرن لگے ہیں میں باہر دروازے تے آ گیا سا باہر چلا جا تیرا ساتھی تیرا قاتل ہوں میں ہلاک کر دیتا ہوں او میرے عزیز کون رحمان ہے اے قدرت دا مالک رحمان ہے الرحمان علم القرآن خلق الانسان علمہ البیان اپنے مال کے کائنات کو او دی رحمت دا سوال کر دے ریا کرو کیونکہ اللہ پاک جنے بھی پیغمبر آئے نے سارے پیغمبران نے اللہ پاک لو رحمت دا سوال کیتا ہے اللہ پاک دے پیارے پیغمبر حضرت آدم علیہ السلام فرما دے نے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا اللہ پاک دے پیارے پیغمبر حضرت موسیٰ فرماندے نے رب اغفر لی والی اخی وادخلنا فی رحمتک وانت ارحم الراحمین ٹائم اجازت نہیں دے رہا بل میں بیان کردا کہ اللہ پاک دے ایک پیغمبر نے اللہ مالک کائنات کو اپنی رحمت دا سوال کیتا تے اللہ مالک کائنات نے اپنے آخر الزماں پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا دو پیارے پیغمبر جی تسی بھی اللہ پاک کو لو اللہ پاک دی رحمت دا سوال کریا کرو تے کس طرح کرنا وَقُلْ رَبِّ اغْفِرْ وَارْحَمْ وَأَنْتَ خَيْرُ الرَّاحِمِينَ اللہ پاک دے پیارے پیغمبر خود بھی رحمت نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً للعالمين والنبيوں میں رحمت لقب پانے والا والنبيوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی برنانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا فقیروں کا ملجا ضعیفوں کا ماوا یتیموں کا والی فقیروں کا مولا خطاکار سے خطا درگزر کرنے والا بد اندیش کے دل میں گر کرنے والا مفاسد کو زیرو زبر کرنے والا قبائل کو شیرو شک شکر کرنے والا اتر کر ہرا سے سوئے کو مایا اور ایک کیمیا نسخہ ساتھ لایا اور نسخہ کیمیا کیے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ اللہ مال کائنات بھی رحمت والے اس دا پیغمبر بھی رحمت والا قرآن بھی رحمت والا اللہ پاک دو اللہ پاک سانو اپنی رحمت مستحق بنائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین